جنهن بيچ کي. ڇو نٿا ستل ماڻهو ننڊ مان اٿو ڇو نٿا غريب جو آواز ٻڌو ڇو نٿا. ستل ماڻهو ننڊ مان اٿو ڇو نٿا. ٻچا ڪنهن جا بک تي ٿا تڙپن پيا. ٻچا ڪنهن جا اڃ ۾ ٿا ڦٿڪن پيا. ٻچا ڪنهن جا بک تي ٿا تڙپن پيا. ٻچا ڪنهن جا اڃ ۾ ٿا ڦٿڪن پيا. يتيمن جا ڳوڙها، يتيمن جا ڳوڙها، اگهو ڇو نٿا؟ ستل ماڻهو ننڊ مان. هيء منهنجي سڄي ڪالوني تباهه ٿي چڪي آ. بلاول! اک بچ! ائين ڪم ڪونه هلندو. هي تنهنجي ماء جي ڪالوني آ. هي تنهنجي ناني جي ڪالوني آ. ان جو اهو مطلب ڪونهي جو اسان جي صبر جو سڀ پيمانو ختم ٿي وڃي. اسان جا گهر تباهه ٿي ويا آهن. هي گهر منهنجو ڏسو. هي گهر منهنجو ڏسو. هي منهنجا ٻچا آهن. هنن ٻچن سان ڇا حالت آهي. خدارا! خدارا! اسان تي رحم ڪيو وڃي، اسان کي موٽر ڏنا وڃن ۽ ان سان گڏوگڏ جيڪا توهان مشنري موڪليو ٿا ان سان ٽيڪنيشن ڪوئي به ڪونه هوندو آهي. اتي اهڙا جٿ رهندا آهن جن کي مشنريون هلائڻ تي ڪونه اچن، انهن کي به ٽائيٽ ڪيو وڃي، ٽيڪنيشن موڪليا وڃن جن کي ناليج هجي. ڄاڻ هجي ته موٽر ڪيئن هلندو آ ۽ هن موٽر سان ظلم آ، وڏو ظلم آ، هي موٽر ڪون پيو هلي، خدا جي واسطي، خدا جي واسطي، رب جي واسطي بلاول صاحب سرڪٽ هائوس ۾ ڪم نه هلندو آ، نڪر ڏس ڇا حالت آهي اسان سان، اسان تباهه ٿي ويا آهيون، بلاول صاحب مين آپ ڪو پھر ڀي پھر ڀي ڪهتا هون يي تمهاري مما ڪا شهر هي تمهاري نانو ڪا شهر هي هم ان ڪي شهر ڪي واسي هي. ايسي ڪرني هم ڀي نهين دينگي اگر آپ ني همارا ازالا نهين ڪيا مين روڊو پر نڪلون گا راستي بند ڪرون گا آگي لگا دينگي بچون سميت يي ڪوئي طريقه هوا ڪيا اتني زيادتي اتني زيادتي اتني زيادتي هم برداشت نهين ڪر سڪتي. ميري بيت المال ڪي ڪيا ڪنڊيشن هي، ميري پسگردائي ڪي ڪيا ڪنڊيشن هي، سائيڊ مين ميري ڪچي آبادي ڪي ڪيا پوزيشن هي، هم مر گئي هين، مر گئي هين، يي جو ڪڇ ڪر رهي هين، يي آگ بل رهي هين، يي آگ لگي هوئي هي، اتنا حق هم رکتي هين، بلاول انهون ڪي جو ڪهني پي مت لگو، نڪلو هم ديکي ڪي بلاول گليون مين گھوم رها هي، تم سرڪٽ هائوس مين بيٺ ڪي دو ديگين بيچ ڪي. ڇو نٿا.